عزوز سلامتنا تقبلوا نايزا زينا تقرنيا انفو يوتيوب channel تخطاتلتي كمي تتصنحوا عبيت معبالتات إثيوبيا تقراين إيرتران بخمس الساعة كقربيو فلما كندر استاتو سب مزي إميغريشن دو السودان نعسر شوعات إيرتراوين عبقيد كمزاتو معكنا زينا تهاجر زغلت سانتخونا جوجله واحد دما ن بريزيدنت غزياو ممحدار تقراي تادس ورده كاب سلطانن خاليو كمزوسونو تفليطلو መንግስት ኤርትራ ድማ ወራርን ምክለኻል ብዝብል ኣብ ትራንስፖርት ዕቀባ ከም ዝገበረና ተሓበረን ትኾን ኤርትራ ወሲኻ ኢትዮጵያን ክትወረን ትዳለላ ክትብል ከሲሳላ ብዝርዝር ናብ ዝሓዝናዮም ከስግረኩም سب مزي إميغريشن دو السودان تمالي سولوس أب كلتا زتفلاليو في السامتات 17 إيرتراوين أب قيد كمزاتو مع خنا زينا تهاجر نساب السلطانة تهاجر بمتقاس سبسي بالا إذا أكال نايتنا تهاجر كم تحلال في منقد زتقوم له مربابات زي حقاو سدتن زي حقاو مسجار دك سبن زقبرو إيه حقاو تكبار كم دخونا زقلت انتخانو وأنا دايركتور سيفيل مزقب زي جنة باسبورتن إميغريشن تهاجر ميجر جنرال إيليا كوستا فاوستينو دما تومول كسبات بزي يكون عنا مجشة سند ناو السودان كسجرو أبز فتنو لوان كم زتعقتو يحبيرو أب تبع سرت تكم زقات مناي مجمرتا فتصامة أب سميناو دوباويت كتما أويل أب سميناو زوبا بحر إيل غازال حلفتي إميغريشن حانتو قال أنستيت تركوهم 14 إيرتراويان أب قيد كم زاتو يو كوستا قليتسو التحالف وسيخو حج نمرمرة أبوانا بيت صحفة إميغريشن أب جوا اللو زبالن تخون بحق إميغريشن كس خفينا لمالنا مخنياتو بزيز خونا سند كنكاس أسوس لزرخبنا يوم كبلوني قليتسو أب كالايك زي سب مزي نتوسخ سلستي إيرتراويان أب تقا بالوش أب قيد كم زاتو ونيو وسيخ حبيرو كوستا نتماسرتي مسفيح زي حقا ومسقار دك سبدو السودان كتححزون يوترايو اتوم سدتنياتات مبزحتو غزي بسودان ليبيانا بيلوم كم زمص وسخ زحبره كوستا قند علامو ماخلاي بحر سغيرو ناو ايروبان مسغار كم زخونون يو حبيرو كوستا تفصامن مجمرتا غزي ايكونن كبلون زغلصون تخون بزحات ايرتراويانن بدو سودان بيلوم ناب سودان زنقساسو اسيرنا يمالنا از دما زي حغاو مسغار دق سبيو منقسقاسوم زود مرببونو الله يو كبلون زغلصن تخون ازوم مرببات نمقلع مرمراتات يكايد كم زلون يو حبيرو اتبعال سلطان مبزحتهم اتوم زتاثروا كاب 17 كساب 10 عامس زعد ميوم منسيات مخانومن تقول لحنتي تحت عد مقال كم زتقاللن وني يقاليعو كوستان حيلتا تصطتا دوبات نزغبرو زلو نطف حلوا بمناد حبرتسب تكباب زي تلمدو حدست نطفتات انت تعزيو بنخحبرو وني يتحساسيو بتوسخ اب جوبا زركو امباستات ኤርትራ ሶማሊያን ኢትዮጵያን መሰበ ስልጣን ደቡብ ሱዳን በመተሐባርነት ጉዳይ ፍታሕ ከናዲሉ ይጽውዑ ቀድም ሕጂ ልዕሊ 30 ኤርትራውያን ተኣሲሮም ናብ ዓዶም ተጠሪዞም ከም ዝነበሩ ዝሓበረ ኮስታ ብዛዕባቶም ዝተኣሰሩ ሰባት ምንቅስቃስ ዜጋታቶም መን ተኸፈልጡ ናብ ኤምባሲ ኤርትራ ከንሕብሪና ክብሉን ከም ዝገለጸዩ ጸብጻብ ቢቢሲ ዝሕብር از كم زيلن كلهم منجست إيرترا ورارن مكلخال بزبل أب ترانسبورت عقبا كم زجبرة تحبيرو منجستات أسمران 4 كيلو نكينا زوج ومجلسات لمون نقصلون تخونو منجست بالسجنا بشعبيه هو حد فانون سراويت حرنة أورمون زي الداقم سقوم تكوسرية كبلون نتحني يزركب بقدمة مالي منجست إيرترا ببهراو تلفزيون اتهاجر إير ريتي بأبيلو أبز حلفو حتى تاو مجلسون تتوريرنا كمي كم نكالا خلون فلتينا إذا تاريخنا زمسكرويو بالسجنا درونات مسائلات كالوت كم زعدقة بندرن فخران تزارب يزركب قبل على إيرترا متقعد كم زوردون يفرار حلو نزبل ملسيه بلو منبارون زذكرن تخون منجست بالسجنا دما ببهراو ناي تلفزيون مع خناتو بحاجة وتهدراو عزازيو عبيلو شعبية سراويت حرنة أورمون هو حتن فانون يوغون علو سلازي سقعت نخيخوننا كنت فومينا كبل قليل سالو مسزناي بالسجنا كسم فخران قلنا دما كاباس مراون مدلوات هالو بزبل صبصبات زرق حدما ناي جرمن دمسي راديو DW ازوم كلتنا يقرن أفريقيا حيلتات وتهدراتهم نحيلون حدش تتواقعتنا ململون قاتلو مالو كبل زغلصنا جرمن دمص راديو DW كاباس مرا ببريزيدنت إساياس أفورق أبيلو تمحلالي فزبولو تأزازون زغلصن تخون نسو دما أبزقنا كاباس مرا زتزرغو حبريتاتات نزفتر وطري ندادن مقطب بزبل ناس مرا نه حزب غلغالوس زهبا تشكركرتي سرحان دو نخبلا تأزاز توهيبولو كبل يوسيخو غليصو نتطابيا مبره زقربو تنتنت بوليتيكا بأبي أحمد بريزيدنت إساياسن قدم حج أب 2018 تنزتبصح سممع ناي ربح مرعينا نبلو زبلو خوينوم أبتوان زرخوهم كلتيوم نقول له واحد بزنبرهم تصلي طرح مخانون يوم قليصهم أبتوانا تعريقنا يوم زبل هاجرات عربون أبز حج ساعات نتزلوا وترزقاد الدقفات كم مقبار بزحلفة نادي سوا ناس مرانا مرار حتاتكم وإنه هو حتى أكلات بهرن التحسسوان كينات كم بحتى وممارس زوج دمخانهم سيعبو كينات أبتزوا زي ترف مخانو يركبلون يوم أب جرمن دمص راديو DW زقارو تنتنت بوليتيكا قرن أفريقيا وسيخم زقلصو
እዚ ከምዚ ኢሉ እንከሎ ጉጅለ ህወሓት ንፕሬዚደንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ታደሰ ወረደ ካብ ስልጣኑ ንኽኣልዎ ከም ዝወሰኑ ተፈሊጡ ኣሎ። ኣብ ዝሓለፈ ሰሙን ፕሬዚደንት ታደሰ ወረደ ምስ ቀዳማይ ሚኒስተር ኣብይ ኣሕመድ ተራኺቡ ኣብ ዝገበሮ ዘተ ንጉጅለ ህወሓት ዘይጥዕሙ ውሳነታት ተቐቢሉ ከተግብር ምስ ምዕሙዕ ሲዒቡ ኣብ መቐለ ዝዓረደ ጉጅለ ህወሓት ንፕሬዚደንት ታደሰ ወረደ ካብ ስልጣኑ ንኽኣልዎ ከም ዝወሰኑ ተፈሊጡ ኣሎ። ፕሬዚደንት ታደሰ ወረደ ምስ ቀዳማይ ሚኒስተር ኣብይ ኣሕመድ ኣብ ዝገበሮ ዘተ ኣብ ጉዳይ ምፍራስ ሰራዊትን ምፍጻም ዲዲኣርን ኣብ ዝምልከት ዲዲኣር ዝፍጸምን ነቲ ሰራዊት ገንዘብ ዝኽፈልን ናብ ሓራ መሬት እንተወሪዱ ጥራሕ እዩ ዝብል ውሳነ እዩ ተቐቢሉ። እዚ ውሳነ ዘቆጥዖም ጉጅለ ህወሓት ድማ ምስ ሰራዊት ኣዘዝቲ ኣተሓባቢሮም ክሳብ ሎሚ ኣብ ከተማ መቐለን ከባቢያን ኣባላት ኣርሚ 22 ዓብዪ ዝተባሃለ ናይ ተቃውሞ ሰልፊ ከካይዱ እንዳተራእዮም ዝርከቡ። ዋና ኣዛዚ ኣርሚ 22 ኮሎኔል ገብረስላሴ በላይ ቅድሚ 2 ዓመት ምስ ጀነራል ታደሰ ወረደ ብውልቀ ተባይሱ ኣብ ቢሮ ዘፈራርሖ ኮይኑ ጀነራል ታደሰ ወረደ ፕሬዚዳንት ምስ ኮነ እውን ብጎቦ ዓይኒ ክረኣዩን ናብ ዘይተደልየ ንሕንሕ ከኣትውን ከም ዝኽእሉ እዩ ዝንገረሎም። ኣብዚ ሕጂ ሰዓት ኣብ መንጎ መራሕቲ ሰራዊት ዓብዪ ኣፈላላይ ተፈጢሩ ዘሎ ኮይኑ ብርጋዴር ጀነራል ሃይለ ስላሴ ግርማይ ወድን በይተይን ኮሎኔል ገብረስላሴ በላይን ዝሓዝዎ ምስ ወይዘሮ ፈትለወርቅ ገብረዝጊሄር ብምውጋን ኣንጻር ፕሬዚደንት ታደሰ ወረደ እዮም ክንቀሳቐሱ ይረኣዩ ከም ዘለዉ እውን እዮም ገለ ምንጭታት ዝሕብሩ። ናይዚ መቐፀልታ ድማ ቅድሚ 3-4 መዓልቲ ጀሚሩ ብኣተሓባበርነት ኮሎኔል ገብረስላሴን ጆን መዲድን ዝተፀውዐ ሰራዊት ደሞዝ ይወሰኸልና ዝብል ሽፋን ዘለዎ ኣብ ከተማ መቐለን ከባቢያን ኣባላት ሰራዊት ትግራይ ናይ ተቃውሞ ሰልፊ ከካይዱን መንገድታት ክዓጽኑ እውን ተራእዮም እዮም። እሙናት ምንጭታት ከም ዝሓበርዎ እውን እዚ ተጀሚሩ ዘሎ ናይ ተቃውሞ ምንቅስቓስ ኣንጻር ፕሬዚደንት ታደሰ ወረደ ዘቕንዐ ኮይኑ ጉጅለ ህወሓት ድሕሪ ዝተወሰኑ መዓልታት ንፕሬዚደንት ታደሰ ወረደ ካብ ስልጣኑ ንኸውርድዎ ምድላዋቶም ከም ዝወድኡ እውን ንምርግጋጽ ተኻኢሉ እዩ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ፕሬዚደንት ላዕለዋይ ቤት ምክሪ ሱዳን ዝኾነ ጀነራል ዓብዱልፈታሕ አልቡርሃን ካይሮ ምእታው ተገሊጹ ኣሎ። ፕሬዚደንት ላዕለዋይ ቤት ምክሪ ሱዳንን ዋና ኣዛዚ ሰራዊት ሱዳንን ዝኾነ ጀነራል ዓብዱልፈታሕ አልቡርሃን ብተደጋጋሚ ናብ ካይሮ ዝገብሮ ዘሎ ጉዕዞ ኣጠናኺሩ ብምቕጻል ምስ ፕሬዚደንት ዓብዱልፈታሕ አልሲሲ ኣብ ካይሮ ከም ዝተረኸቡ ተገሊጹ ኣሎ። ፕሬዚደንት ዓብዱልፈታሕ አልቡርሃን ኣብ ካይሮ ኣብ ዝህልዎ ጻኒሕት እውን ኣብ ጉዳይ ረቡዕ ኣባይን ጉዳይ ሱዳንን ብፍላይ ድማ ኣብ ሱዳን ምስ ዝካየድ ዘሎ ከቢድ ኩናት ሓዊሱ ምስ ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪካ ዝረአ ዘሎ ወጥረታት ኣመልኪቶም ክምኽሩ ከም ዝኽእሉ እውን እዩ ተጠቒሱ። ብፍላይ ሱዳን ኤርትራን ግብፅን ይፈጥሮ ብዘለዋ ጥምረት ኣመልኪቶም ብዕምቆት ክዝትዩ ከም ዝኽእሉ እውን እዩ ነዚ ስዒቡ ዝወጽእ ዘሎ ሓበሬታ ዘመላኽት። ግድብ ህዳሴ ኢትዮጵያ ህንፀቱ ተዛዚሙ ናብ ምረቓ ምብቅዑ ስዒቡ ሱዳንን ግብፅን ብተደጋጋሚ ቁጣዕን ከስማዓ ምጽናሕን ዝዝከር እንትኾን ሕጂ ድማ መንግስቲ ኢትዮጵያ ብኣንፈት ኤርትራ ናብ ቀይሕ ባሕሪ ንምእታው ዝገብሮ ዘሎ ምንቅስቓስ ንምዕጋት ድማ ምስ ኤርትራ ጠሚረን ክሰርሓ ከም ዝኽእላ ዝግመተለን ክልቲአን ሃገራት ማለት እውን ሱዳንን ግብፅን ብተደጋጋሚ ዝገብሮ ዘለዋ ርክብ ን4 ኪሎ ከቢድ ስጋት ኮይኑ ከም ዝቕጽል እውን እንዳተጠቐሰ ይርከብ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ካይሮ ዝርከብ ኤምባሲ ኤርትራ ትማሊ ኣብ ዝዘርግሖ መግለጺ ኢትዮጵያ ክትወረን ትዳለላ ዝብል ክስ ኣቕሪቡ ኣሎ። ድሌታት ምስ ፍሕፋሕ ኢትዮጵያ መንቀሊኡ ዝኾነ ኩናት ኣብ ልዕሊ ኤርትራ ንምጅማር ምንቅስቓሳት ይረኣዩ ከም ዘለዉ ዝገለጸ እቲ ኤምባሲ ኤርትራ ውሽጣዊ ጸገማት ስርዓት ብልጽግና ብናይ ደገ ጉዳይ ንምሽፋን ሰፋሕቲ ጻዕርታት ይገብር ኣሎ ክብል ብምኽሳስ እዚ ምንቅስቓስ ድማ ከቢድ ሓደጋ ከምጽእ ዝኽእል ሓደገኛ ወፍሪ ከም ዝኾነ እዩ እቲ ኤምባሲ ኤርትራ ኣብ ግብፂ ወሲኹ ጠቒሱ።